فأنبتنا به حدائق ذات بهجة۔ اے دو۔ اے حدائق ذات بهجة ردگ، اے سے۔ و پدا اے چیلنج، ما کان لکم ان تنبتوا شجرها، شمئے وسے خبرے ہم نہیں کہ شما چہ اے درخت و داراں چیزے برودینے۔ اللہ رودینتا، ٹالی بر یا بگڈ، چودہ چیز کن پیدگی جاہی زمین باہوٹ۔ پدا رودی اللہ ءِ امرا۔ تئی کار ہمیں کرت کہ بیا پدا پچارے گوں آپے بدے، کدے کاہے، انگورے خیالداری بکن۔ آ ذات کئیں کہ آسمان و زمین پیدا کرتگ۔ خیر، شمئے کہ اے عقیدہ گڑا بگوشن نا، أإله مع الله؟ جہان جلی و جہان داری و جہان پہازی تا گوں خدا یا دگہ کسے ہور ایں؟ گوں اللہ دگہ کسے ہاڑ و شریدار ایں؟ حقیقت ایش کہ چو چیزے نیست۔ بل هم قوم يعدلون۔ اے کس کہ قرآن ءَ گوش دارگا انت تو اے آیانی عقیدہ کہ ایوکا اللہ نہیں، کل یکیگا۔ چی؟ فقط خدا، فقط خدا۔ ہچ گپے۔ یک مردکوئی کہ وتی منا وتا مسلمانے لیکی تو قرآن مفسر۔ گڑا دگہ کے؟ أإله مع الله۔ گو خدا زنا دگہ ہاڑ و شریداری ہا؟ بل هم قوم يعدلون۔ اے انچیں یک رمب مردمان کہ گوں اللہ ہاڑ و شریدار جوڑ کنن۔ اللہ ایوکیں ذاتے۔ اللہ یکے و ایوکیں۔ اے اللہ واحد یعنی یکے، احد یعنی ایوک۔ یک۔ کئے انت ہما کہ آسمان و زمینی پیدا کرت؟ دومی، أمن جعل الأرض قرارا۔ اے کئے کہ زمین آرے یک اوشتاتگین و ساکنیں چیزے کرت؟ حالانکہ زمین گردش تہا ہے۔ بلے ہمے گردگ آئی تئی سکون ءَ خراب نہ کن او انسان۔ كل في فلك يسبحون، حکم ءَ پورا کنگا ایں ہر یک سیارہ، بلے تئی کار ءَ خراب نہ کن۔ تو نہ ترمبزے و نہ کپے چہ آئی گردش۔ تئی کار و تئی روزگار و تئی امن و تئی جنگ و تئی شدت و تئی آرام و گرمی و نرمی گناہی سر و پر کار نہ دار۔ بید ایشی کہ بری اللہ حکمہ پہ تئی سرپد کنگا او انسان کہ تو ہچی نہ ئے، کم کہ سرینی تی۔ زمین چنڈ کہ کائیں۔ کم کم کہ گھنٹہ یعنی حساب نہ۔ اگر نعوذ باللہ خدا میارات، اگر دیر بوت، دیر بوت، 2 دقیقہ، 3 دقیقہ، حالانکہ گیشتر گپ ثانیہ و قطرہانی ہے۔ پدا پچار دنیا ہے۔ بھائی قصہ خبر کہ آدے گپ درمیان آواران کہ سالا تباہی مچت، اللہ تعالی امان بداریت کل دنیا و کل مسلمان۔ یک واجہ یہ گپ جتہ، گوشی ما درخت چہ لوگا کہ رواں بازار، فقط زمین یک بار چو، پدا اے پدا، یعنی سے بار، اے کر و آ کر، من کپتوں بنا، پدا کہ من پاد اتوں، من حیران بوتوں، من کجا اوں؟ اے بلاہیں ملک و شہری ات، ہچی نی، من دیما ہچی نی، لوگی جاگہ یا ہچی، درا گار بوت۔ لمبتن تمام تمام۔ درا بانڈما و بغیر دیگہ ہچی من نہ۔ أمن جعل لكم الأرض، أمن جعل الأرض قرارا، کئی زمین آرا آرام جاہی کرتا، کہ وت ہم گوشے آرام و تئی آرام کل ذریعہ و سامانی مان۔ وجعل، یکے کہ وجعل القرار، وجعل فيها، وجعل خلالها أنهارا۔ و زمین درمیان جاگہ جاگہ کور، مزن کور، کسانیں کور، شیپ، اے درا نہر ءِ تہا کاینت۔ قسم قسم نہ، یک آبرئی انگر رو، آپریچی انگر رو۔ مشرقا، مغربا۔ اے کے کرتگا اے کار؟ اے پہ گومگی کہ چاکر کہ ہور گواری، آپ یک شتے انگر رو، یک آنگر رو، یک آنگر۔ زمین مینگی ہے اللہ رب العزت۔ وجعل خلالها انہارا۔ زمینی قرار جاہی کرتا۔ و آئی درمیانا قسمہ قسمیں جوئی تاچینتا پہ شما۔ کور و جو، کور جو، مزن و کسانیں۔ و دومی، وجعل لها رواسی، ای زمین آرا داتگی مزن مزنیں ماتبندیں کوہ، ہشیمیں تلار۔ اے و دگہ ہم کارپد انت، گندت شما۔ وجعل بین البحرین حاجزا۔ دو دریائے درمیانا کہ سر ظاہر گوشی یک پیما رمبگ و تچگا ایں۔ دوئیں دریایانی درمیانا یک پردگی دوڑی داتا۔